کیتا ہوئے۔ تساں کوں اللہ زندگی ݙیوے۔ جیے غیبی۔ عزت ݙیوے۔ تاڑی، تاڑی۔ جیے غیبی۔ جیے غیبی۔ تساں سبھاں کوں ہکڑا عرض ہے، اساں دے پاکستان پیپلز پارٹی دے امیدوار ہن عبدالغفور سومرو صاحب ضلع کونسل تے، تساں دا اپݨا بھرا ہے، تساں دے اپݨے، اساں میں کیا آکھاں، سڄو ݙینہہ جیڑھی ویلے اساں کوں تساں دا کوئی کم ہوندا ہے نا، تے اے ہمراہ میݙا گھر دا دروازہ نہیں چھوڑیندا پیا، سائیں میکوں کر چھوڑ، میݙا کم کر۔ انہیں ہمراہ دی تساں سبھیاں مبارک۔ بھائی، تساں ایویں نہ ݙیکھو، تساں چانڈیا کیکوں ووٹ کریندے پیو، تساں اے ݙیکھو تاں تساں نواب سردار خان کوں ووٹ کریندے پیو۔ جیے غیبی! تساں دے جیڑھے بھی مسئلے ہن، اڳچوں جیڑھے حل تھئے ہن، ہݨ جیڑھا بجلی دا ہکڑا مسئلہ میکوں سیٹھ آکھیا ہوئے منظور، انشاءاللہ جیترا جلدی تھیوے تساں دا اے مسئلہ میں حل کریساں، میں ہفتہ لڳے۔ امید اللہ کوں ہے، تساں بھائراں دی، تساں بھائراں کوں پارت ہووے ہمراہ۔ انشاءاللہ 26 تاریخ تے بھرپور کامیاب کرے، پچھے تساں کے پیر کوں آکھیساں تاں ہکڑی مانی کرے، پچھے اساں سبھیاں کوں مانی کھوائے۔ تساں سبھیاں دی وݙی مہربانی، انشاءاللہ 26 تاریخ کوں سومرے صاحب کوں، میر کوں، بشیر احمد کوں، سبھی کوں کامیاب کرے۔ مٹھائی میں چا آساں پیڑے۔ تساں دی وݙی مہربانی۔ جیے۔